يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان والروح والريحان يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، يا توجراتشونا يتكبراتشو هي بروغراماتشن تكتاتايوش، السلام عليكم ورحمة الله وبركاته. يه زوتر كسانيوس كهاموس كاكانو سمن ساعت جمرو بكتتا سرجات يكربالاتشو هي ميكينيو قرآن اندتنا ببيت سنيو يا قرآن نباب مماريا بروغراماتشننو يا زاري يا ألت سنيو يكتاسرجت بروغراماتشنن انهو جمرنا إن شاء الله يا الله سبحانه وتعالى فكادوك هنا يزاريو يتمامرن قويتاي من نادرغو سورة الأحزاب كأنكز همسا أمست اسك همسا سمنت يالوتن يهونال سورة الأحزاب دقموالو سورة الأحزاب كأنكز همسا أمست اسك أنكز همسا سمنت يالوتن نوية من الملكته إن شاء الله بكدميا اندامي كتلوان بلات شوالهن كانباب بوهالا يدولات شو مقرات مساتف تشلال لاتشو إن شاء الله سكري اللي قطر إيقامت اللاتشو هالمالتن إن شاء الله. نعم. أعوذ بالله من الشيطان الرجيم. لا جناح عليهن في آبائهن ولا أبنائهن ولا أبنائهن ولا إخوانهن ولا أبناء إخوانهن ولا أبناء إخوانهن ولا أبناء أخواتهن ولا نسائهن ولا نسائهن ولا ما ملكت أيمانهن واتقين الله إن الله كان على كل شيء شهيدا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد. إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا وإثما مبينا. أنزهنا أنقذوش نزاري من أنبو إن شاء الله በነዚያና ቁጥሮች የሚገኙ አንዳንድ የነባብ ህግጋቶችንም ኢንሻአላህ የምናነሳን የሚሆነው ሱራቱ አልአህዛብ ከአንቀጽ 55 እስከ 58 ያሉትን ነው የምናነበው። እንደውም በነዚህ አናቅጾች ውስጥ የሚገኙ ህጎችንም እንዳስሳለን። እየደወላችሁ መቅራት መሳተፍ የምትፈልጉ ስክሪን ላይ በሚገኘው ቁጥር እየደወላችሁ መቅራት መሳተፍ ትችላላችሁ ኢንሻአላህ። አንቀጽ 55 ላይ በርከት ብለው የምናያቸው መሳቢያዎች አሉ። በተለይ ደግሞ ሰበባቸው ሐምዛ የሆኑ መሳቢያዎችን
በርከት ብለውን የምናገኛቸው ምሳሌ እንደ መደል በደል እንደ መደል ሙንፋሲል እንደ መደል ሙተሲል አይነቶቹን የመሳቢ አይነት ሰፋ ብለው የሚታዩ ናቸው። በዚህ አንቀጽ ብቻም ሳይሆን በሌሎችንም አንቀጾች ላይ እንደዚሁ እናገኛቸዋለን። በእነዚህ ዙሪያ ላይም እንነጋገራለን ኢንሻአላሁ ተዓላ። ሌላው ደግሞ ሸዳ የሆኑ ፊደላት ላይ በመናቆምበት ጊዜ በምን መልኩ ነው የምናቆመው? በተለይ አንዳንድ ጊዜ ሸዳ ሆኖ የሚመጡ ፊደላቶች አሉ። እነዚህ ፊደላቶች ላይ በመናቆም ጊዜ ሸዳውን ተግባራዊ እናደርጋለን ወይንስ ሸዳው ሆኖ ፊደል ላይ ስናቆም ያ ማጥበቅ የሚባለው ነገር ይሰረዛል የሚለውንም እሱንም ኢንሻአላህ እንዳስሳለን። ስለዚህ ሁላችሁም በጥሞና ተከታተሉ። እየደወላችሁ መቅራት የምትመሳጥፍ የምትፈልጉ ግን በመሃል ኢንሻአላህ ለማዳመጥ ሞክራለሁ። ላ ጁናሐ ዐለይሂን ከሚለው ጋር ስነሳ ላ ጁናሐ ዐለይሂን ከሚለው ጋር ስነሳ መጀመሪያ ላይ ሸዳ አለ። ላ ጁናሐ ስንል ሸዳ እናገኛለን። ይህ ፊደል መጀመሪያ ላይ ሸዳ ሆኖ ነው የምናገኘው። ከዚህ በፊትም ተነጋግረናል ለመግለጽ ሞከርየም ነበር። ሸዳ የሆነ ፊደል ከሆነ መነሻችን ሸዳው ተግባራዊ አይደረግም። ሸዳው ተግባራዊ የሚደረገው ቀድሞ ያለው አንቀጽ የመጨረሻውን ቃል ከዚህ ቃል ጋር በማያይዝበት ጊዜ ነው ላምን ሸዳ አድርጌ ላነብ የምችለው ማለት ነው። አለበለዚያ ግን ላ ጁናሐ በሚለው ከሆነ የምንነሳው ሸዳው እዚህ ቦታ ላይ ጥቅም ላይ አይውልም ማለት ነው። ስለዚህ ቀድሞ ያለውን ቃል ስናያይዝበት ቢሆን እንጂ በሱ ላይ ስናነሳ ይሄ ማጥበቂያ ወይም ሸዳ የምንለው ተግባራዊ እንደማይደረግ ሁላችንም ማወቅ ይኖርብናል። ስለዚህ ላ ጁናሐ ብለን ለማጥበቅ መቸጋገር የለብንም ማለት ነው። ቀድሞ ያለውን አንቀጽ ስናያይዝ እንጂ በምንነሳ ጊዜ እንደዚሁ በሸዳ ስለማይነበብ። ሌላው ላ ጁናሐ ስንል መሳቢያ ነው የምናገኘው። ምን ጊዜም እንድታስተውሱት የምፈልገው ሙትሐሪክ ሆኖ ፊደላት ወይም ደግሞ ሐረካት የሚባሉት የጊዜ ቆይታቸው አጭር ነው። ፈትሃ ከስራ ضማ የሚባሉት የጊዜ ቆይታቸው አጭር ነው። ምን ማለታችን ነው? የጊዜ ቆይታቸው አጭር ነው ማለት ያኒ ሙትሐሪክ ሆኖ ፈትሃ ከስራ ضማ ሆነው የመጡ ፊደላት ሲነበቡ ቶሎ ነው የሚነበቡት። እዛ ቦታ ላይ አንዘገይባቸውም። ቆይታ በመናደርግ ጊዜ ሌላ ተጨማሪ ፊደል እየተወለደ ይመጣል ወይንም ይወለዳል። ያ ነገር እንዳይሆን ቶሎ ብለን ፈጠን ብለን የምናነባቸው እንደው ምቅዳሩን ሲናገሩ መጠኑን ሲናገሩ ልክ የአንድ ሐረካ ያክል ቆይታ ብቻ ነው ያ ሙትሐሪክ የሆነውን ፊደል በዛ ሐረካ ስናነባው ማለት ነው። ስለዚህ ስናነባው ቶሎ ብለን ነው ለጁናሐ ለምሳሌ ጁና ጁ ጅም ضማ ጁናሐ ብለን አንስበውም። ጁናሐ ጅም ከኑን ጋር ቶሎ ብዬ የማያይዘው እዚህ ቦታ ግን ከላም ፈትሃ በኋላ አሊፍ ሱኩን ያገኘ ነው። ላ ድምጽን ረዘም እንዲል የሚያደርግ ምክንያት ነው ያገኘ ነው። ምን ጊዜም ፈትሃን ተከትሎ አሊፍ ሱኩንን ካገኘን ከስራ ተከትሎ ያ ሱኩንን ካገኘን ضማን ተከትሎ ዋው ሱኩንን ካገኘን በፊት ከነበረው አጭር ቆይታ ረዘም ወዳለ ቆይታ እንዲሸጋገር የሚያደርጉ በመሆናቸው መተግበር አለብን። አለበለዚያ ፊደላት ያጓደልን መሆናቸውን ማወቅ ያስፈልገናል ማለት ነው። ስለዚህ ምን ጊዜም ፈትሃ የሆነ ፊደል ከስራ የሆነ ፊደል ضማ የሆነ ፊደል ብቻ መጥተው በመናገኝ ጊዜ አንዱ ከሌላኛው ጋር ቶሎ ብለን ነው ምናያይዘው። ኢላ ድምጽን ረዘም እንዲል የሚያደርግ ምክንያት እስካል መጣ ድረስ። ምክንያቶቹን ደግሞ ቀደም ብዬ ገልጬላችኋለሁ። ስለዚህ እዚህ ቦታ ላይ ከላም ፈትሃ በኋላ የምናገኘው አሊፍ ሱኩን ነው ላ የሚል ድምጽ እንዲኖረው የሚያደርግ የሆነ ነው። ስለዚህ ላ ብለን እንስበዋለን። ለምን? ከላም ፈትሃ በኋላ የመጣው ፊደል ማን ስለሆነ አሊፍ ሱኩን ነው። አሊፍ ሱኩን ደግሞ ከመሳቢያ ፊደላቶች ውስጥ አንዱ ነው። አገልግሎቱም ድምጽን ረዘም እንዲል የሚያደርግ የሆነ በመሆኑ ላ ሳብ አድርገን እናነባዋለን። አለበለዚያ ላ ጁናሐ ካልን መሳቢያውን ምን አድርገነዋል? አጥፍተነዋል። ስለዚህ ይሄ እንደ
ምሳሌ ነው ያስቀመጥኩላችሁ። ምንጊዜም ከፈትሐ በኋላ አሊፍ ሱኩን፣ ከከስራ በኋላ ያ ሱኩን፣ ከዶማ በኋላ ዋው ሱኩን በሚመጡበት ጊዜ ያ አጭር የነበረውን ቆይታ ረጅም ወደሆነ ቆይታ ወይም ረዘም ወዳለ ቆይታ የሚያሸጋግሩ በመሆናቸው ትኩረት ማድረግ ያስፈልገናል። ነገር ግን እነዚህ ምክንያቶች ካልመጡ ማለትም ቀደም ብዬ የጠቀስኳቸው ካላገኘናቸው፣ ሙትሐሪክ ብቻ ፈትሐ ከስራ ዶማ ብቻ ከሆነ ፊደሉ ላይ ያገኘ ነው የጊዜ ቆይታው አጭር ነው። አንዱ ከሌላኛው ጋር ስናያይዘው ምንም አይነት የጊዜ ቆይታ ልንሰጠው አይገባም፣ ቶሎ ብለን ነው የምናነበው። አለበለዚያ ግን ሌላ ተጨማሪ የሆነ ፊደል እንዲወለድ ይሆናል። ምሳሌ ፈትሐ የሆነውን ፊደል ላም ፈትሐ ብቻ ቢሆን ላ ይሆናል። ላ በምንል ጊዜ አሊፍ መድ እየተፈጠረ ነው። እንዲሁም ላም ከስራ ቢሆን ሊ ይሆናል። መሳቢያ ፊደልን ስንጨምርበት ወይም ደግሞ ስናስረዝመው ሊ ይላል። ምን እየጨመርን ነው? አሁን መሳቢያ ፊደልን እያመጣን ነው። ላም ዶማ ብቻ ቢሆን ሉ ነው የሚሆነው። ስናስረዝመው ግን ሉ ስንል ዋው መሳቢያን እያመጣ ነው። ስለዚህ ምንድን ነው የሚሆነው? ተጨማሪ የሆነ መሳቢያ ፊደልን እየፈጠርን ነው የምንገኘው። ያ ነገር እንዳይሆን ምን ማድረግ አለብን? የጊዜ ቆይታውን ማሳጠር መቻል አለብን። ሐረካት ብቻ ሆነው ከሆነ ያገኘናቸው ፊደላቶቹ ማለት ነው። ይሄ ግልጽ እንደሆነላችሁ ተስፋ አረጋለሁ። ስለዚህ ሙትሐሪክ ሆነው በተከታታይ መጡ፣ አልፎ አልፎም አገኘ ነው፣ የጊዜ ቆይታው አጭር ነው መሳቢያ እስካልመጣ ድረስ እና እዚህ ላይ ላ ብለን ሳብ እናደርገዋለን። ጁናሐ ስንል ከጅም እና ኑን ቶሎ ነው የሚያያዙት፣ ምክንያቱም በጅምና በኑን መካከል መሳቢያ የለም። ጁናሐ ብለን ጅምን አንስበውም። ጁናሐ እንደዚህ ና የምትለዋ ትስባለች። ለምን? ከፈትሐ በኋላ አሊፍ ሱኩን ስላገኘን ማለት ነው። ከኑን ፈትሐ በኋላ አሊፍ ሱኩን ስላገኘን። ሌላው ላጁናሐ አለይህን። እዚህ ላይ አሁን ብዙዎቻችን እንፈትናለን። ሐ ፈትሐ ነው፣ ከዛም ዓይን ፈትሐ እናገኛለን። ሁለቱም ሙትሐሪክ ናቸው፣ መሳቢያ አልመጣባቸውም። አንዳንዶቻችን ስናነበው ላጁናሐ አለይህን እንላለን። አለይህን አያችሁት? ሐውን ምን አድርጌዋለሁኝ? የሆነ መሳቢያ ሰጥቸዋለሁኝ፣ የጊዜ ቆይታውን አስረዝሜዋለሁ። ይሄ መሆን የለበትም፣ ምክንያቱም ከሓ ፈትሐ በኋላ አሊፍ ሱኩን ስላልመጣ መሳቢያ እስካልመጣ ድረስ ቶሎ ብለን ማያያዝ ይኖርብናል ማለት ነው። ስለዚህ ላጁናሐ አለይህን ላጁናሐ አለይህን አያችሁት? በዚህ መልኩ ሐን ከዓይን ጋራ ቶሎ አያይዤ ማንበብ አለብን። አለይህን ስንል ሐርፈ ዓይንን ደመቅ አድርጌ ማንበብ አለብኝ። ዓይንና ሐምዛ በተመሳሳይ መውጫ የሚወጡ አይደሉም። ዓይን የምትወጣው እንደምታውቁት በመካከለኛው የጉሮሮ ክፍል ጋር ነው። ደመቅ ያለ ድምፅ አላት፣ ልክ ሓ ጋራ ማለት ነው። እንዲሁም ሐምዛ የምትወጣው በአቅሳ አልሐልቅ ወይም ሩቅ በሚባለው የጉሮሮ ክፍል ጋር ነው የምትወጣው። ስለዚህ አለይህነ ስንል አለይህነ አንልም። አለይህነ ሳይሆን አለይህነ ዓይን። በዚህ መልኩ ደመቅ አድርገን ማንበብ ይኖርብናል። ሐና ዓይን በተከታታይ መጥተዋል። ሁለቱም በተመሳሳይ መውጫ የሚወጡ ናቸው። ሁለቱም ደመቅ ያለ ድምፅ ያላቸው ናቸው። ስለዚህ ላጁናሐ አለይህነ አያችሁት? ላጁናሐ አለይ አያችሁት? ሁለቱ ተመሳሳይ መውጫ ያላቸው ናቸው። ድምፃቸው እንደምታዩት ደመቅ ያለ የሆነ ድምፅ አላቸው። ሌላው አለይህነ ስንል ኑን ሸዳ ነው። ኑንና ሚም እንደምታውቁት ሸዳ ሆኖ በሚመጡበት ጊዜ የጊዜ ቆይታቸው ረዘም ይላል፣ ወይም እንደ ንባባችን ፍጥነት ይሆናል። ረጋ ብለን የምናነብም ከሆነ በዚያው ልክ፣ በመካከለኛ ፍጥነትም የምናነብም ከሆነ ፈጠን ብለን የምናነብም ከሆነ የእኛ የንባብ ፍጥነታችንን መሰረት ያደረገ የሆነ የጊዜ ቆይታን እናደርጋለን። ኑንና ሚም ሸዳ ሆኖ ሲመጡ ጉናቸው ግልጽ መሆን መቻል ስላለበት ማለት ነው። ስለዚህ እዚህ ላይ አለይህን በዚህ መልኩ ኑኑን ጥብቅ አድርገን እናነባዋለን። በምናቆም ጊዜ እዚህ ላይ ሸዳ ነው። ሸዳ ሆነ ፊደል ላይ ስናቆም ወይም ኑን ላይ ስናቆም አለይህን ብለን አይደለም የምናልፈው፣ አለይህን በዚህ መልኩ ኑንን ሸዳውን ተግባራዊ አድርገን የጊዜ ቆይታውንም ተግባራዊ አድርገን የምናነበው። ሁለት ነገሮች አሉ። ስናቆም ወደ ሱኩን ነው የምንቀይረው፣ ነገር ግን ሸዳውን ተግባራዊ እናደርጋለን፣ የጊዜ ቆይታውም
በዚያው ልክ ተግባራዊ እናደርጋለን። አለይህን ሳይሆን አለይህን በዚህ መልኩ ማንበብ ይኖርብናል። ስንቀጥል ደግሞ አለይህን በዚህ መልኩ እናነባዋለን ማለት ነው። ፈታ አድርገን ሌላው ፊ አባኢህን እዚህ ላይ ፊ አባኢህን ስንል መሳቢያዎች እናገኛለን። ፊ አባኢ ስንል ፊ ከፋ ከስራ በኋላ ያሱኩን መጥቷል። አባ ስንል አ ሀምዘ መጥቷል። ከመሳቢያ ፊደሉ በኋላ ሀምዛን ያገኘነው ሁለቱ መሳቢያውና ሰበቡ ሀምዙ በሁለት የተለያዩ ከሊማት ተነጣጥለው ነው ያገኘነው። ስለዚህ ይህ መሳቢያ አይነት መደል ሙንፈሲል ተብሎ ይጠራል። መደል ሙንፈሲል ተብሎ ይጠራል። ሌላው አባኢህን ስንል አባ ስንል መደል በደል አለ። ከመሳቢያ ፊደሉን ሀምዝ ቀድሞት በሚመጣበት ጊዜ ምን ተብሎ ይጠራል? መደል በደል ተብሎ ይጠራል። የመሳብ መጠኑ ሁለት ሐረካ ነው። አባኢህን ስንል ደግሞ አባኢህን እዚህም ላይ መሳቢያ አግኝተናል። አባ እዚህ ላይ መደ ተያያዘ መሳቢያ ነው የምናገኘው። አባኢህን مد المتصل على يا اراتو امام سركا يكن سبولن ولا ابنائهن ولا سنلم انذو مد المنفصل اجيتنال ابناء ازيهم لاي ابناء ميلو عند كلمه نو مسابع فيدلنا حمزون تتامرو اجيتنوال እንደዚሁ የአራት ወይ አምስት ሐረካ ያክል ስባል መደል ሙንፈሲል እና መደል ሙተሲል በመሳብ ደረጃ በሚን ጠሪቅ ሻጥቢያ ተመሳሳይ የሆነ መሳቢያ ያላቸው ናቸው። ተመሳሳይ የሆነ መሳቢያ አራት ወይ አምስት ሐረካ ያክል የሚስቡ ናቸው። ስለዚህ ሳብ እናረጋቸዋለን ሁለቱንም ማለት ነው። ወላ አብናኢህን ኑን ላይ ቀደም ብዬ እንደጠቀስኩላችሁ ነው ሸዳ አድርገን እናነባዋለን። ወይም ደግሞ ኑን ሸዳ ላይ ስናቆም ሸዳውን ተግባራዊ አድርገን እናቆማለን፣ እንዲሁም እንዘገያለን። ስንቀጥልም ልክ እንደዚያው በዚያው ተመሳሳይ ማለት ነው። ወላ ኢኽዋኒህን ስንል ወላ ኢኽዋኒህን መደ አልሙንፈሲል ይህንም የመሳብ መጠኑ ቀደም ብዬ በጠቀስኩላችሁ መሰረት ነው። ኢኽዋኒህን ስንል ሐርፈል ኻን አንዳንዶቻችን ኢኽዋኒህን እንላለን። ኢኽዋኒህን ልክ ኻን ወደ ሃ እንቀይረዋለን። ላ እንደዚህ አይደለም። ወላ ኢኽዋኒህን ወላ ኢኽዋኒህን ኻኡን በዚህ መልኩ በደንብ ማውጣት አለብኝ። ድምፁ ወደ አፍ የቀረበ ስለሚሆን በጣም የደመቀ ድምፅ ያለው ነው። ስለዚህ ኢኽዋኒህን ብለን በዚህ መልኩ እናነባዋለን ማለት ነው። ኑን ሸዳ ነው፣ ቀደም ብለን በጠቀስነው መሰረት የሚነበብ ነው። ወላ አብናኢ ኢኽዋኒህን የሚለውም ጋር ወላ አብናኢ የሚለው ጋር አብና የሚለው ጋር ስናያይዘው መደል ሙንፈሲል ይመጣል። አብናኢ ይህኛው ደግሞ መደ አልሙተሲል ይመጣል። አራት ወይም አምስት ሐረካ መሳብ ይኖርብናል። ከሙንፈሲልና ከሙተሲል የሚበልጠው መደል ሙተሲል ነው፣ ምክንያቱም ዋጅብ ስለሆነ ማለት ነው። ይሄኛው ግን ቀስር አለው፣ ሁለት ሐረካ ያክልም እንስበዋለን። ወይም ደግሞ ጃኢዝ ነው ሁክሙ ላይ ስንመጣ። ስለዚህ በዚህ መልኩ ሁለቱ እንለያያቸዋለን። ስለዚህ ምናልባት መደል አልሙንፈሲልን ሁለት ሐረካ ብንስብ መደል ሙተሲል ግን ሁለት ሐረካ አይስብም፣ አራት ወይም አምስት ሐረካ መሳብ ይኖርበታል። ይህ የሚያሳየው መደ አልሙተሲል ከዚህኛው አቅዋ መሆኑን የበለጠ መሆኑን ነው። ናም ናም። ሰላም አለይኩም። ሰላም አለይኩም። ሰላም አለይኩም። نعم تفضل. انا باقرا صوت الاخلاص. نعم تفضل. هذا ايضا نعم. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل الله احد قل هو الله احد وقل الله لا اسمعني اول شيء اسمع اسمعني الله احد اسمعني الله اسمعني تسمعني قل هو الله احد
قل هو الله أحد. قل هو الله أحد. أيوة. قل هو الله أحد. أحسنت. الله الصمد. لم يلد ولم يولد. لم يلد ولم يولد. لم يلد ولم يولد. ولم يكن له ولم يكن له كفوا أحد. نعم طولنا إن شاء الله. بارك الله فيك. نعم أقول يقرأ. طيب ألو. نعم السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. تفضل. أقرأ سورة المعون. طيب أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم. يدعو اليتيم ولا يحط على طعام المسكين. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون. الذين هم يراءون ويمنعون الماعون. نعم طرنوا إن شاء الله. بارك الله فيك. شكرا أستاذ. عفوا. أهلا وسهلا. طيب إن شاء الله أنك تلالن. جزاكم الله خيرا. عندما ما شو تشاس سمتوا نردرون باب يدولا شو مقرات مساتف يمتفلقوا وهنا مسمارات شو كفتنا ويدولا شو مقرات مساتف تشلال لاتشو إن شاء الله. طيب ولا أبناء إخوانهن ملوغا يمد المتصلنا يمد المنفصلن يمساب ليونتاتشون يتملكات النبرة مد المتصل يمن لو مساب فيدلونا حمزو بعندي كلمة تتامرو بمن بمطبت كزي يمنا قلني مسابي أينتنو. نعم السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. نعم تفضل. أفريكا تي في. نعم በኦሮምኛ ነው በአማርኛ ነው? አሁን በአማርኛ ነው። ምን ፈትዋ ፈልገሽ ነው? አዎ ማለት ስለ ትዳር ጉዳይ ፈትዋ ለመጠየቅ ፈልጌ። አያ ፈትዋ ከኢሻ በኋላ ኢንሻአላህ። በስንት ሰዓት ልደውል? ከኢሻ በኋላ ከኢሻ በኋላ ኢንሻአላህ። ጀዛክ الله خير ወይ ያክ اختي. طيب طيب إن شاء الله يا مد المتصلنا المنفصل يا نبرة ينو المتصل قدم بيدا تقص كلاته مسابع في دلونا حمزو بعند كلمة تتأمره بميمة عبت كذي مد المتصل بلن نتأرولن يتيازي مسابع مالتنا يا مسابع متأنو أراتو إما مستحركانو حكمه بينو واجب قدتا يميل ألو واجب يميل وحكمه يتسدو بهولم رواية وجزن بهولم زجبا وسن ملكت كهولة حركة بري بمسابو سم من نتي الله توسي هون بما تقول لا يدعمل وجنة الله. نعم السلام عليكم. المتصل يرغب بمكالمتي. نعم. طيب إن شاء الله قتلا سلازم عندنا مد المتصل كلام بيبتكس كلها شو مسرتنا أما مد المنفصل مسابع في دلنا حمزو بهولة تتلاعيو كلمات ومقالات يميمت أي هنا نو يمجم كما جمر أو قال يمجر الشاو فيدل مسابع فيدل هنا كهولتني أو قال يمجمر أو فيدل دقمو حمزي هنا. نعم السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. نعم تفضل أخي. طيب نعم كام سامس لا جناح عليه. نعم أعوذ بالله من الشيطان الرجيم. لا جناح عليهن في آبائهن ولا أبنائهن
أزواجهن ولا إخوانهن ولا إخوانهن ولا إخوانهن ولا أبنائه ولا أبناء إخوانهن ولا أبناء أخواتهن ولا أبناء أخواتهن ولا نسائهن ولا من وما ولا ما ملكت أيمانهن أيمانهن ولا ما ملكت أيمانهن واتقين الله إن الله كان على كل شيء شهيدا إن الله وملائكته يصلون على النبي صبر قوسكي وملائكته هو صبر قوسكي إن الله وملائكته يصلون على النبي على النبي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما أهلا صبر صلوا عليه وسلموا تسليما يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما أهن ترونه جن صاد لاي صلوا ستل لكن داسين سلوا أين تنقلنا صاد صلوا صلوا هلا تمسين إنها صاد موجة أبو تاجو تمسا سينو بيهولم صاد بتوسن بحري كسينغات اللي يادج يموفر بحري آلات صلوا نزي وفر بتارغات ترونه يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما نعم اللهم صل على محمد إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا رجاء موسكي إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة في الدنيا صبر في الدنيا والآخرة نعم طيب إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبتم والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا وإثما مبينا أيوة ما شاء الله دورنا وقن يبلت دمو تكتاتل وشي طيب جزاك الله خير وإياك بارك الله فيك نعم إن شاء الله نكتر لنا سلا مد المتصل لنا المنفصل نبص فارقني يجيني نبرو أهون من نكتر لنا إن شاء الله ولا أبناء إخوانهن ملوغا ولا أبناء إخوانهن أنلم بهلة مكاكل مسابيا يلوم نعم السلام عليكم ده. طيب إن شاء الله كأفتاق ويتاب هلا تملسن متعلن برنامج ولا لكم اسكا برنامج فصامي ابراچون هونو للفاصل
يا حامل القرآن. بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. كافتاك ويتابه هلا تملسا متنال إن شاء الله. سورة الأحزاب كأنقذ همسا مس إسكا همسا سمنتي ألوتن يانبب نبرا نكتلالا إن شاء الله تعالى. قدم بلن بتلي سلا مد المتصل المنفصل أيتنال إن شاء الله نكتلالا. السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام. نعم نعم يسمال. السلام عليكم أستاذ. وعليكم السلام ورحمة الله. أريد أن أقرأ. لا تفضل. سبع. طيب. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي له ما في السماوات وما في الأرض وله الحمد في الآخرة وهو الحكيم الخبير. يعلم ما يلج في الأرض وما يخرج منها وما ينزل من السماء وما يعرج فيها وهو الرحيم الغفور. وقال الذين كفروا لا تأتين الساعة قل بلى وربي لتأتينكم عالم الغيب لا يعزب عنه قالوا ذرة في السماوات ولا في الأرض ولا أصغر من ذلك ولا أكبر إلا ذي كتاب مبين. ليجزي الذين آمنوا وعملوا الصالحات أولئك لهم مغفرة ورزق كريم. والذين سعوا في آياتنا معاجزين أولئك لهم عذاب من رجز أليم. ويرى الذين أوتوا العلم الذي أنزل إليك من ربك وهو الحق ويهدي إلى صراط العزيز الحميد. وقال الذين كفروا هل ندلكم على رجل ينبئكم إذا مزقتم كل مغلق إن فيكم لفي خلق جديد. نعم ترنوغن بتعم عتفتن رقابلة. طيب بارك الله فيك. نعم طروا إن شاء الله جزاك الله خير. طيب سورة الأحزاب نكتر إن شاء الله. ولا أبناء إخوانهن ملوغا هلتون همزة أوش طلب لنا من جيزو أبناء إخوانهن ولا أبناء إخوانهن طلب لنا هلتون همزة أوش طلب أيجان بشوالهن ليلو إخوانهن حرف الخالي أنا نتشن قدم بيمتك شوالهن إخوانهن بنانا بولن إن خطأنا إخوانهن بزي ملكم عن باب ينور بنال ليلو ولا أبناء أخواتهن ولا أبناء أخواتهن زلي ولا أبناء ملوغا مد المنفصل على أبناء ملوغا مد المتصل على هلت مسابيوش نو منا غنيو مالتنو. نعم السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله أستاذ. نعم وعليكم السلام. استعمال لا جناح عليهن في آبائهن ولا أبنائهن ولا إخوانهن ولا إخوانهن ولا
أبناء إخوانهن ولا أبناء أخواتهن ولا نسائهن ولا ما ملكت أيمانهن واتقين الله إن الله كان على كل شيء شهيدا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا وإثما مبينا ما شاء الله. يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما. نعم ما شاء الله بارك الله فيك. فلا يؤذين بالأسف فلا يؤذين سبحان الله ليلى وما شاء الله ترو النبابني أسلمت كان جزاك الله خيرا بارك الله فيك وندماتشن كايتوبيا بميام الدمز ترو النباب أسلمتنا إن شاء الله جزاكم الله خيرا. نعم ولا أبناء أخواتهن ملوغا نزو أخوا وون سابرغن أننا نبوالن كواو فتحة بوهالا عالف صغيرة وين بتنشيد متاتش عالف صغيرة مسابيانج وسابندن اندي تلي عدرقال مالتنو ليلو ولا نسائهن زمقا مد المتصل على أرادتو إما مساركا كل نسبوالن ولا ما ملكت أيمانهن زمقا نون لي سلناكم بزي ملكون أيمانهن سيهون أيمانهن ليلا واتقين الله لام الجلالة يوفر المكنات من كلمات فتحة هنا في دلس لهنا يمتعو دام الجلالة لي متقنوا لام توفر واتقين الله سيهون واتقين الله بزي ملكو فراد رقان ما نبابينون ربنا ليلاو إن الله كان أهنم لام الجلالة يوفر كان على كل شيء شهيدا شيء شهيدا ملوغا تنوينو ورشين إخفاء أرغاني مننا نبونو دال لاي فتحتين ألا بفتحتين بمننا قوم بتكزي ودا ألف مد تكايرو ينببال يمسابي أينت مد العوض تبلو يمتر أي مسابي أينتنو شهيدا شيهون سنناكم شهيدا بنا سابرغني مناكم ليلو إن الله ملوغا أهلم لا مرجلا نوفروالا وملائكته زلاي مد المتصلنا وملائكته ملوغا مسابي النسبوالا مرغن عندهم رقم وملائكته مفتوحنا عندنا نشاتشو ملائكتهنا لا وملائكته هو بلنم عندنا سابرغن إننا بولاني هو لتحرك أكل مد الصلة الصغرانو يصلون على النبي الزلايل من تبك أرغن عندهم على النبي بلان يانم تبك أرغن نيب من ناقومو يا أيها الذين آمنوا سابرغن إننا بولن صلوا أن نسبارنين نم عليه سهون صلوا عليه أن وجه صلوا عليه بلن مسابيون حذف فرجن أتفتنا نبلا إن ذي سهون صلوا عليه سهون صلوا عليه بزمركون من نبوا وسلموا تسليما
وسلموا سبر جنانا بون تسليما تسليما ፈትሃተን በሆነ ፊደል ላይ سنቆም በዚህ መልኩ ሳባርገን ስወተስሊማ ተብሎ ይነበባል። ሌላው ان الذين يؤذون الله انزل اي ان الذين حرف الذال سنرب ان الذين سيون ان الذين በዚህ መልኩ ምላስ ወጣርገና ናባውለን يؤذون الله ورسوله لا مرجلالا يؤذون الله سن يؤذون الله نوفروالا ورسوله سبرغنا نبوالا لعنهم الله لعنهم عينا دمركارغا نبوالا وندهم لا مرجلالا يوفرال في الدنيا والآخرة في متلوغا مسابيوا እዚ ላይ ተሰረዛለች ምክንያቱም ቀጥሎ የመጣው ፊደል ሱኩን ፊደል ስለሆነ ሁለት ሱኩኖች ባንድ ላይ ሲገናኙ የመጀመሪያው መሳቢያ ከሆነች ተሰረዛለች ታንዊን ከሆነ በከስራ ይነበባል ወልአኺራቲ ወልአኺራቲ ሳይሆን ወልአኺራቲ ኻን በዚህ መልኩ ግልጽ አድርጋ ነባለሁኝ واعد ملوغا ሁለት መህሙዞች አገኝተናል አይንና ሐምዝና አይን ሁለቱንም በቦታቸው አውጥተን ማንበብ ይኖርብናል واعد እንጂ واعد ብለን ሁለቱንም አይን አው ደግሞ واعد ብለን አናነበውም አሊያም ደግሞ አክስ በዚሁ ተቀራኒም ማንበብ የለብንም ስለዚህ واعد በዚህ መልኩ እናነባዋለን عذاب مهينا عذابا ملوغا ፈትሃተይን ወይም ተንዊን አለ ከሱ ቀጥሎ ሚም ስለሆነ የመጣው ሚም ደግሞ በኑን ሳኪና ወተንዊን ህግ ግዜ የኢድጋም ፈይዳል በመሆኑ ንምትለው አንድ ምጽ ወደ ሚም አስገባታለሁ አዛበም ሙሂና በዚህ መልኩ ሙሂ ሳበርግናል በኋላ አሊፍ ያ ሱኩን ስለሆነ የመጣቸው ሙሂና እንደውም ኑን ላይ ፈትሃቴን አለ በፈትሃቴን سنቆም ቀደም በደጠቀስኩላችሁ ወደ አሊፍ መድ ይቀየራል ሙሂና እንደዚህ ማለት ነው ሌላው والذين يؤذون المؤمنين والذي صبرنا مننبو والذين يؤذون المؤمنين بزي ملكو ننبوالن والمؤمنات لمن لبراچو بتكاتلو رغط ارگين ያነበብኩት እንዲሁም ሐምዛ يؤذون علن يؤذون ሐምዝን ምረገጥ አርጊዋለሁ ላምንም እንደዚሁ ማለት ነው المؤمنين ሚሎም ጋ ሐምዝን በዛው መልኩ ነው مؤمن ያልን አና ነጥረው ወይም ሌላ ሐረካ እንቀራቀለው طيب والمؤمنات بغير غين سنه بغير سيون بغير غين بغير ما اكتسبوا ما اكتسبوا አይደለም መሳቢያው እዚ ላይ ይሰረዛል ምክንያቱም ከሱ ቀጥሎ ካፍ ሱኩን ስለሌ የመጣ ሁለት ሱኩኖች ባንድ ላይ መጥተው ቀኖ የመጣው ሱኩን ፊደል መሳቢያ ፊደል ከሆነ ምን ጊዜም ይሰረዛል መክተሰቡ ነው ምንለው እንጂ ማ اكتسبوا ብለን መሳቢያውን ተግባራዊ አናደርግም ስለዚህ መክተሰቡ ሳብና ረጓለን فقد احتملوا እዚም ላይ فقد احتملوا حن ግልጽ አርገና ነባዋለን ኑ ሚለው ምሳብና ረጓለን ቡህታናን ቡህታናን አይደለም ሃ ላይ እዚ ላይ ሩቁ በሚባለው የግሮሮ ክፍል ጋር የሚወጣ በመሆኑ ቡህታናን በዚህ መልኩ እናነባዋለን ኑ ላይ ፈትሃቴን አለ ከሱ ቀጥሎ ዋውን የመጣው ኢድጋም ቢጉና ይሆናል ወኢስማም ሙቢና ሚም ላይ ፈትሃቴን ከሱ ቀጥሎ ሚም ነው የመጣው ንምትለው አንድም ጾደ ሚም ኢድጋም አደርጋታለሁ ኢድጋም ቢጉና ማለት ነው ሙቢና ዚም ላይ ሳባርጊ ባን ከሱ ቀጥሎ ፈትሃቴን ኑን አለ ሳቆመው ሙቢናን ሳይሆን ሙቢና ቢ ሳባድርጊ አቆማለሁ ማለት ነው ኢንሻአላህ ሱራቱ አልአህዛብ ከአንቀጽ 55 እስከ አንቀጽ 58 ይሄንን ይመስል ነበር ማብራሪያው ኢንሻአላሁ ተዓላ በሚቀጥለው ክፍለ ጊዜ ደግሞ ከዚህ ቀጥሎ ያሉትን ግማሹን ገጽ ማለት ነው ኢንሻአላህ በሚቀጥለው ፕሮግራም የምንመለከት ነው የሚሆነው በርከት ያሉ ህጎችን ለማንሳት ሞክረናል በተለይ መሳቢያዎች ላይ እንዶም ደግሞ አንዳንድ ፊደላቶች መውጫቸውን በተመለከተ ተመልክተናል እንዶም ደግሞ ሸዳ የሆኑ ፊደላት ላይ سنቆም በምን መልኩ ማቆም እንዳለብን እሱንም በተወሰነ መልኩ ለማንሳት ሞክራለሁ ኢንሻአላህ
ስለዚህ ያው ብዙ ነገሮችን አይተናል ኢንሻአላህ። በነገው ለት ደግሞ ቃሪ ወይም ደግሞ አሉ የሚባሉትን ከዚህ ቀጥሎ ያሉትን አናቀጾች እንደዚሁ እየተማማረን የምናሳለፍ ነው የሚሆነው። ሀዛ ወላሁ አዕለም ወሰለላሁ ወሰለም አላ ነቢና ሙሐመድ ወአላ አሊሂ ወሰህቢሂ አጅማዒን ወሰላሙ አለይኩም ወረህመቱላሂ ወበረካቱ። يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان والروح والريحان يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان.